Recoucou. J'avais ouvert un live il y a 5 minutes et il a coupé. Donc recoucou اللي عاود جاي توا. كوكو للجماعة الكل. عسلامة مريومة. Alors, je vais essayer de répondre, mais de donner une réponse à vos réponses معناها qui étaient en story. اللي حكينا فيهم على قلت لكم quel est votre niveau d'énergie en général هو في الحياة نتاعكم وكيس qui fait que معناتها qu'est-ce qui vous bouffe votre énergie voilà qui vous fait perdre votre énergie. Donc les personnes qui n'ont pas répondu en story, qui l'ont pas vu voilà qui l'ont pas fait, qu'ils le fassent. Tawa, donc quel est votre niveau d'énergie en général dans la vie, quel est votre niveau d'énergie et dans votre vie qu'est-ce qui vous fait perdre cette énergie là معناتها شنو الحاجات اللي تخليك انت tu perds cette énergie ولا تحسها elle te bouffe ton énergie. J'espère que le live il va pas couper une autre fois parce que tout à l'heure il a coupé. Si vous n'avez pas, salut Leïla, si vous n'avez pas répondu déjà à la question, vas-y faites-le actuellement, même si vous, de préférence vous le notez, même si vous c'est pas grave. المهم tu réponds à cette question. Quel est ton niveau d'énergie? قداش النيفو نتاع l'énergie نتاعك من 1 à 100, de 1 à 100. Donc notez votre énergie de 1 à 100 et dans votre vie qu'est-ce qui vous fait perdre de l'énergie. Donc voilà. Donc répondez à ces deux questions. Et voilà, l'abed qui ont répondu en story, en fait, en général, quel que soit les personnes qui ont répondu en story, voilà, les personnes ailleurs, quand je pose cette question, soit dans une conférence, soit même en coaching, généralement la moyenne entre du niveau d'énergie, elle se situe entre 50 et 70. C'est généralement hein, c'est une moyenne, c'est généralement entre 50 et 70. وقت اللي نجيو نشوفوا شنو هو اللي يخلي l'énergie نتاعنا شنو qu'est-ce qui bouffe notre énergie, شنو اللي قاعد nous fait perdre notre énergie, نلقاوها اللي notre incapacité à être focus sur quelque chose, sur une seule chose. وإلا مانيش فوكس على روحي. Donc وإلا معناتها je ne peux pas aller jusqu'au bout des choses. Et j'ai partagé quelques réponses, j'ai pas partagé toutes les réponses, mais j'ai partagé quelques-unes des réponses اللي هما les plus communes اللي تعاودوا برشا مرات. Parmi les réponses عندنا سالوها الأولى. Donc parmi les réponses عندنا اني le fait اني نحكي مع عباد، العباد هذيك تحكم، العباد السلبيه، العباد الباسيف، شنو اللي يخرج التأجيل والتردد، المقارنه، الخوف، لا كولير، قيدت انا برشا حاجات. دونك العوج، le doute, النوم، فما شكون قال لي les enfants et le ménage، فما شكون قال لي parler avec quelqu'un qui ne me comprend pas، فما شكون قال لي التفكير ذكرت برشا فيها pensée négative، فيها le fait de penser à des personnes qui ne méritent pas، فيها le fait de penser et de ne pas agir، فما شكون قالت لي لا مالادي، فما شكون قال لي اقناع العباد بالتغيير، la méchanceté، les blessures du passé، اللوم، le fait de s'investir ولا d'investir son énergie في حاجات قالت لي ماهيش qui ne mène nulle part. هوني هذيا الكل en bref معناها حاولت نلمدهم في هالكلمتين هذوما les réponses. ديما c'est toujours comme ça, c'est toujours ça. Soit on n'est pas focus sur un objectif, voilà, sur quelque chose, voilà, sur nous-mêmes, on n'est pas centré sur nous-mêmes.
وتلقى l'énergie نتاعنا elle est dispersée في حاجات أخرى. Donc du coup on a du mal à être concentré sur quelque chose, et tant qu'on a du mal à être concentré sur quelque chose, c'est-à-dire que notre énergie elle sera toujours dispersée, يعني متفرقة طرفوني. Donc parmi vos réponses باش تعرف انت روحك، خاطر je ne pourrais pas répondre chaque personne وحده، mais انت باش تعرف روحك. باش نقسم les réponses اللي جاوني باش نقسموهم لزوز حاجات، وانت بتشوف روحك où est-ce que tu vas te situer selon ta réponse. يعني لو كان انت الحاجات qui te font perdre de l'énergie هما حاجات qui ne te concernent pas، وإلا الحاجات qui te font perdre de l'énergie c'est des choses qui te concernent. Donc عندنا deux cas de figure. Donc انت هوني اول حاجه باش تعمل تقسيم باش تحط روحك tu vas te situer. est-ce que انت parmi les personnes اللي الانرجي تاعو قاعده مهدوره في حاجات qui me concernent كي انا نجم نتحكم فيهم، والا في حاجات qui ne me concernent pas واصلا تلقاني ما نجمش نتحكم فيهم. كوكو هيفا. Donc هذوما زوز حاجات، كل personne qui a donné une réponse elle va se situer dans une case. Ça me concerne, والا dans la case ne me concerne pas. Qui me concerne, ce qui me concerne، خليني نبدا ce qui ne me concerne pas. Ce qui ne me concerne pas يعني انت، وعليش انا طلبت منكم باش تعطيوني un chiffre de 1 à 100 طاقتك وين، يعني كالبقيه ما بين مثلا قلت لي انت 60% طاقتي ال 40% في شنو تهدر فيهم معناتها. c'est pour ça que je vous ai dit que c'est important de noter et d'écrire les réponses. ما تقولهمش mentalement، خاطر quand vous allez les écrire فما حاجه باش تصير في الدماغ نتاعكم يمكن العباد تصير لهم un déclic par rapport à ça. donc انت كي باش تفطن تقول انا 40% de mon énergie كنت نجم je l'investis في حاجه تقدم بيا حاجه تنفعني، اغزر انا وين je suis en train de l'investir في حاجه معناتها كلمة حتى investir c'est un mot qui est plus grand que ça، معناها قاعد تهدر فيها tu es en train de perdre 40% de ton énergie في حاجة كيف من هكا. الحاجة شنية؟ الحاجة ça dépend bien sûr de votre réponse، كل واحد وشنو قال. دونك هوني باش تسأل روحك السؤال الأول أنت tu vas te caser où؟ est-ce que اللي نهدر فيه طاقتي قاعد c'est quelque chose qui me concerne ولا quelque chose qui ne me concerne pas. donc هذه أول étape. أول étape ça me concerne pas. باش نشدو إذا كان الحاجة ne te concerne pas. اش معناها؟ معناها لو فات كيف ما قالوا برشا عباد لو فات اني نجي نحب اش قالت هي اقناع الاخرين بالتغيير. les personnes toxiques، التبرير، la méchanceté ce qui veut dire les personnes qui ont un comportement méchant. donc كيما نقولوا العاده on n'a pas le droit de juger les personnes, on a juste le droit de juger un comportement ou une situation. قالوا لي برشا العباد الاحكام، les gens passifs، العوج، le doute، enfin le doute خليها qui me concerne. voilà العوج، parler avec quelqu'un qui ne me comprend pas، يعني انت تقعد تهدر في طاقتك تحاول انك تبرر وش اسمه وتو اسي باش تقنع اتسيتيرا في عبد اللي هو ماهوش قاعد يفهم فيك، ماهوش يسمع فيك. في التخمام زاد حكايه التخمام في البارتي العباد اللي قالت نخمم في عباد ولا في حاجات ما تستاهلش معناتها، ولا ما معناتها نخمم في دونك حاجه ماهيش تخصني. دونك هوني انت باش تلقى روحك 40% ولا 50% ولا 60% من الطاقه نتاعك قاعده تهدر فيها على حاجات كي نو تو كونسيرن با. دونك هذه دو 1. دو 2 لا يزي حاجه كي نو تو كونسيرن با، لا يزي معناتها هي اش معناها كي نو تو كونسيرن با، يعني اون ديري انت داخل في حرب ليست حرب نتاعك، يعني انت داخل في عركه ماهيش عركتك، انت متعدي في شارع لقيت زوز عباد تاعكم مشي تضرب معاهم. سي اكزاكتومون لا ميم شوز. دونك سي امبورطون اني نعرف اسكو ça me concerne ولا ça ne me concerne pas البارتي اللي قاعد نهدر فيها في طاقتي. ثاني حاجه نسأل روحي سؤال، qu'est-ce que ça va me ramener si je fais ça؟
اصلا qu'est-ce qui me pousse à faire ça شنو الحاجات اللي مخليتني نمشي في الاتجاه هذاك ونحب نقنع السيد هذاك ونحب نعمل اخ القاعده شو تقول ربي يقول لك عليكم انفسكم لا يضركم من ضل سبيله اتسترا. دونك العباد اللي ضل سبيلهم اللي هما انت تحب تقنعهم بالتغيير وتحب تبرر لهم وتحب توريهم اللي انت الثنيه اللي ماشي فيها صحيحه وتحب توريهم اللي هما غالطين وتحب تعاونهم واتسترا اتسترا، قاعد انت عاطي من طاقتك 40 ولا 50 ولا 60% ولا ان شاء الله حتى 20% تعطي فيها من طاقتك. اور كو 20% ولا 30% هذيك tu pourrais l'investir في حاجه تنفعك، حاجه تخليك une meilleure version de toi-même. Donc هوني quelque part tu peux même tomber dans un balancier. بندولات الطاقه معناها تولي هكا هي بندولات الطاقه هي شنية c'est quelque chose qui aussi c'est comme ça. لحظه بركه c'est on dirait c'est ça et c'est elle fait ça. هي elle aussi من هنا لهنا من هنا لهنا وانتي تمشي معاها، هي تهزك وتجيبك وتسحب منك في الطاقه. Donc ça peut vous amener jusqu'à انكم تدخلوا dans des balanciers. Salut Ided, salut Thoraya. Donc كاين الحاجه اللي قاعد تهدر فيها في طاقتك ne te concerne pas. اول حاجه تسال روحك qu'est-ce qui me pousse à faire ça. Donc il faut voir quelles sont les émotions. Généralement on cherche des émotions derrière nos actes. يعني وراء كل acte يعني انا جيت عملت كادو X, derrière ce cadeau que je voulais faire je voulais ressentir de la joie, je voulais ressentir du plaisir. مثلا هذا في un acte qui est positif. Parfois un acte positif il peut nous amener حاجات négatives. Ça veut pas dire qu'un acte positif c'est toujours حاجة qui nous amène à quelque chose de bien. Ça dépendra وقت des situations. Mais juste pour vous dire شنو انت اللي خليك تعمل هكا باش مثلا تجي تقنع واحد انه يتبدل ولا تقول له راه الثنيه اللي انت مش فيها غلطه ولا حاجه. À quoi ça sert? Déjà, le fait de te poser des questions, ça c'est pour créer un déclic chez toi pour comprendre, pour te comprendre. En fait, peut-être que tu veux prouver quelque chose à toi-même. Peut-être que tu veux prouver quelque chose aux autres. Peut-être que tu as un problème quelque part. Donc, il faut chercher le pourquoi. وثاني حاجة الحاجة هذه هل تستاهل اني انا نصرف عليها 60% من طاقتي، نعطيها 60% من طاقتي، حاجة مش باش تخدمني في حياتي، حاجة تهدر لي في طاقتي. اسكو انا معناها نفسي مش عزيزة عليا اسبوان باش انا نقوم نهدر طاقتي في نامبورت كوا. دوك هذه اقناع الاخرين، التبرير. نحب les personnes toxiques, les personnes passives والكل راهو le fait de dire des personnes toxiques, des personnes passives راهو ça rentre comme ça peut rentrer dans ce qui ne me concerne pas, comme ça peut rentrer dans ce qui te concerne. علاش ce qui te concerne خاطر انت هوني tu es en train d'émettre des jugements. Parce que si tu viens dire cette personne elle est toxique, eh ben pose-toi la question avant de dire voilà de juger une personne d'être toxique. Pose-toi la question si ce n'est pas toi qui es toxique, parce que parfois nous sommes toxiques dans certaines situations et on croit que les autres ils sont toxiques. Donc on y posez-vous cette question là, parce que plusieurs personnes c'est facile là d'émettre un jugement sur une personne et de dire ah cette personne elle est toxique, alors que il se peut que ça soit toi qui soit toxique. Mais toi je t'excite par les personnes passives. Voilà, c'est les réponses qui m'ont été données. Mais les personnes passives, peut-être les personnes qui ne veulent pas changer, les قاعدين هكا يستنوا في رحمة ربي. Les personnes اللي مثلا برشا عباد قالت لي عندهم النعمة وما همش حامدين ربي وما همش قاعدين يستفادوا منها، ما همش قاعدين يعملوا فيها باش يهمك فيه انت معناتها مم سي عليكم انفسكم كوا. هذاك امتحان il doit le passer. هون لازمنا نفهموا النوسيون تاع الحريه، يعني كل شخص حر ولو انت ترى فيه ماشي في الغلط. انت تبدل قدام وتوا هو quand il verra l'exemple من غير ما انت تهدر طاقتك عليه، quand il verra les résultats sur toi هو وقتها il va changer et il va vouloir être comme toi. كانوا الوعي نتاعو bien sûr يسمح له. دونك لازمنا نحترموا زاده مرحله الوعي نتاع كل شخص. به توا اذا كان الحاجه elle me concerne، اش معناها الحاجه elle me concerne؟ يعني عندي des pensées négatives،
يعني عندي خوف، يعني عندي خوف من الفشل كيف ما قالوا لي برشا، عندي تخمام برشا، التبرير نقعد نبرر جو دون دي اكسكوز وما نعملش. فما زاد شكون قال لي التخمام برشا ما غير ما نقدم على الفعل ولا sans prendre une décision. Plusieurs personnes قالوا لي que le fait d'être indécis. Plusieurs personnes m'ont dit d'être dispersé. En fait, je commence des choses et je ne les finis pas. برشا عباد قالوا انا زاد نحط في طاقتي في برشا حاجات en même temps ونحس في روحي j'investis dans mon énergie dans des choses qui ne me ramènent rien. فما شكون قال لي خدمتي تقلقني، فما شكون قال le ménage، فما شكون قال les enfants، فما شكون قال les obligations. les obligations هوني باش نقف عند كلمة les obligations. انتي سميتهم obligation، علاش انتي سميتهم des obligations؟ شفت le fait d'utiliser كلمة obligation، déjà le fait d'utiliser نقول c'est une obligation اني باش نعمل هكا وهكا وهكا، déjà le fait كلمة obligation déjà تهدر لك شطر طاقتك مشيت في كلمة obligation. Pourquoi tu ne dis pas les choses que j'aime faire؟ les choses اللي باش نعملها مثلا les obligations، خاطر les obligations ينجموا يكونوا صغار، ينجموا يكونوا توا غونطري باش تمشي تقضي لصغارك، ينجموا يكونوا قضية للدار، ينجموا يقولوا payer les factures، ينجموا يكونوا faire le dîner، هذوما الكل تسميهم انت des obligations or que ce ne sont pas des obligations. Et parfois il y a des obligations حاجات نسميهم des obligations mais en fait ce sont nos droits، mais notre façon de percevoir nos droits en tant que obligation تخليني انا زاده نهدر طاقتي اصلا بالكلمه نجم نوصل نهدر طاقتي. donc ce qui me concerne في البارتي في الحاجات qui me concerne، يعني مادامي حاجات qui me concerne يعني حاجات que je peux agir dessus même si ce sont des pensées، خاطر les pensées je peux agir dessus. كيف ما حكينا في الفيديو اللي قبل هكا comment être une personne positive، qu'est-ce que ça veut dire être une personne positive. Et dans tout ça personne n'a parlé de l'alimentation, personne n'a donné une sur Instagram personne n'a donné une réponse قال l'alimentation. Et il faut savoir que l'alimentation elle fait partie des choses اللي هي تهدر لك طاقتك وقت اللي tu ne manges pas sain، وقت اللي tu manges des trucs avec des conservateurs، وقت اللي tu ne manges pas des choses qui sont naturelles، tu ne manges pas des fibres، tu manges des produits industrialisés. donc tout ça زاد فما بارتي فما على الاقل 20% من الطاقه نتاعك تتهدر في الماكله، entre 10 et 20% تتهدر à travers la mauvaise alimentation. الحاجة la plus importante زادة اني انا نهدر طاقتي وقت اللي جو نو سوي با فوكس على حاجة. كيف ما العباد في الحاجات كي مو كونسيرن في الكاز كي مو كونسيرن معناتها لي ريبونس نتاعكم في معناتها حطيناهم في لاكاز سو كي مو كونسيرن. دونك العباد هذوما مثلا برشا عباد قالت جو سوي ديسبيرسي انتر بليزيور شوز، يعني جو مانفيستي في حاجات اللي فريمون كي نو مو رابورت ريان. والا فما زاد شكون قال لي حتى لو فات دو انه يقضي il fait du shopping يهدر معناتها يحس روحه يهدر في طاقته، وسا سي فري راهو يهدر في طاقته في الحاجات اللي يشريهم هو مش يستنفع منهم، ولا il va faire des courses par-ci par-là نهار كامل هو ما عندوش وقت يهدر في طاقته في tout et n'importe quoi. هدر الطاقه زاده ينجم يكون في لو فات اني جو دي انا ما عنديش وقت. انت تلما تقول ما عنديش وقت حتى كي يبدا عندك تلقى روحك النهار كامل tu n'as rien fait et tu dis ما عنديش وقت. الكلمه تاثر عندها تاثير كبير حتى على الهدر نتاع الطاقه نتاعك. معناها انت تنجم تكون تهدر في 80% من الطاقه نتاعك rien que تخمامك، rien que en disant obligation، en disant انا ما عنديش وقت، en disant انا ما عنديش زهر، en disant انا j'ai pas le temps، en disant انا ما نخلطش، انا ما نجمش etc. donc الحاجات هذوما الكل التأجيل والتردد والمقارنة زادا الكلهم سي vous avez remarqué الكلهم تلقاوهم في لاكاز سو كي مو كونسيرن الكلهم تلقاوهم اون غراند بارتي تمشي في ليغوم تاعنا. شفتوا قداش ليغوم تاعنا يهدر لنا من طاقتنا. لو فات انك تجوج معناتها فما شكون قال لي العوج
العوج c'est-à-dire que tu es en train de juger. يعني ماكش في حال تقبل للحاجات اللي qui existent dans la nature. وخلقنا من كل شيء زوجين، يعني خلق الصحيح وخلق الغلط، خلق المعوج وخلق المقوم، خلق الليل وخلق النهار ربي. دونك انت tu n'acceptes pas الحاجات les plus basiques les plus naturelles اللي ربي خلقها. دونك انت tu n'acceptes pas la nature. فورسيمون طاقتك باش تكون مهدوره، فورسيمون ماكش باش تكون في طاقه ايجابيه، فورسيمون ماكش باش تكون في حاله تقبل، وفورسيمون كي ما تكونش في حاله تقبل ما تنجمش تستقبل الحاجات الباهيه. دونك هوني فما اون كيسيون كو vous allez vous poser. اذا كان انت لقيت روحك تهدر في طاقتك في اي حاجه، قول الحاجه هذه شنو هو الحاجه اللي خلاتني نهدر فيها طاقتي، معناتها في البورسنتاج اللي عطيته انت سور 100 لقيت روحك انت تهدر مثلا في 40% من طاقتك في التخمام. كيف ما فما واحده قالت لي نهدر في طاقتي في التخمام وبعد ما نعمل شيء، نقعد نخمم وبعد ما نعمل حتى شيء. معناتها الحاجه نقولوا ستيلو والورقه قدامها تقعد تخمم باش تكتب وبعد ما تكتبش. vous voyez ce que je veux dire. دونك هوني الحل شنو؟ الحل انه يكون عندي اون فيزيون. اول حاجه الساعه الحل، اول حاجه مش الحل، اول حاجه اذا كان انت طلعت من الجماعه اللي طاقتك مهدوره على حاجه كي نتو كونسيرن با، عارف روحك اللي انت داخل في عركه ما هيش عركتك. واصلا انت ما جيتش للدنيا باش تدخل في عركه، لا باش تدخل في عركه مع مشاعرك، لا باش تدخل في عركه مع عدم التقبل مع اكس ومع ايكغيك، لا معناها لك باش تجي معناتها كيفاش نقول لكم تعاون العباد انهم يتبدلوا، تو لي زوبليج انهم يتبدلوا، تحاول تقنعهم، تبدا تبرر في موقفك، تبرر في هذيك. دونك هذه الكل اهدار للطاقه. ربي قال للرسول عليه الصلاه والسلام، قالوا لا اله الا الله محمد رسول الله، نسيتها ضاعت عليا ان فيت الجمله، مي دون لو سونس تو كان ذكرتها نعاود نقول لكم، مي دون لو سونس. ايوا بلاش قالوا انك لا تهدي من تشاء، يعني انت ما تنجمش تهدي العباد اللي تحبهم، ولكن الله يهدي من يشاء. من يشاء وقت اللي يقولها ربي على شكون تعود على الانسان، معناها الانسان اللي يحب ربي يهديه تو ربي يهديه، مش من يشاء على ربي معناها ربي يهدي هذا ويهدي وما يهديش هذا، ولا ان الله يرزق من يشاء معناها يرزق هذا وما سينو ما يسميش روحه الله العدل. فهمتوا؟ دونك من يشاء تعود على الانسان، يعني الانسان اللي يشاء الرزق ربي يعطيه. وانت كيفاش تشاء الرزق؟ وقت اللي ترمي النيه. وكي ترمي النيه اش معناها you have a vision، يعني عندك تارجت قدامك، عندك اون فيزيون، وهذا هو اللي نحكي عليه. بور كو طاقتك ما تكونش مهدوره يلزمك تكون كونسونطري على حاجه من احببت. فوالا اكزاكتومون، من احببت عزيزتي. دونك باش تكون كونسونطري على حاجه بركه. دونك كي تبدا التارجت الفيزيون نتاعك قدامك، لا فيزيون نتاعك قدامك، عندك الفيزيون نتاعك وين انت تحب توصل، الحاجه هذيك انت تحب توصل لها، سي بون، وعامل فوكس على الحاجه هذيك وسي بون، الثنيه قدامك عارف انت وين باش تمشي. دونك وقتها tu ne seras pas dispersé. اما انت tant que tu n'as pas d'objectif، طونك ماكش عارف روحك وين باش تمشي، طونك ماكش عارف روحك انت 5 سنين لقدام وين تحب توصل، 10 سنين لقدام وين تحب توصل، 3 سنين لقدام وين تحب توصل، 3 اشهر لقدام شنو تحب تعمل. طونك tu ne fais pas ça، طاقتك تقعد مهدوره، تقعد تلوش في اكس شبيه في ايغريك شبيه. طونك انت ماكش كونسونطري sur toi-même وكونسونطري عندك اون فيزيون وين تحب توصل، فورسيمون طاقتك باش تقعد مهدوره. باهي سي با غراف كينان، سالو سي با غراف، ان شاء الله نسجلو. دونك فهمتوا؟ دونك هوني كي تبدا عندك اون فيزيون اش معناها عندك نيه متاعك انك تكون كذا، انك توصل تحقق كذا، بو امبورت الوقت، بو امبورت كل شيء، ان توكا عندك نيه. دونك عندك كما يقول توني روبينز، تذكروا وقت عملت لكم الفيديو وقت اللي حضرت على في الكونفرنس تاع توني روبينز، يقول لك يلزمك تكون عندك فيزيون. كي تكون عندك فيزيون قدامك عارف انت وين باش تمشي،
تبدا خايف من المجهول. اي فوالا افكتيفمون، خاطر كي تبدا ما عندكش فيزيون انت وين تحب تمشي، انا شكون، انا شنو نحب، شنو قراراتي، بعيد كي شفتوا علاش قلت لكم قبيليك كي تجيو تلموهم لي ريبونس الكل، اكثريه لي ريبونس باش تلقاوهم يمشيو في ليغو، يا اما سي ان جوجمون، يا اما سي اون كومباريزون، يا اما الخوف يجي من حديث الداخلي نتاع انت ما تنجمش، انت كذا، بوتيتر يصير لك هكا، بوتيتر هكا اتسيتيرا. دونك يعيشك فاطمه، ميرسي بوكو كينان. دونك فورسيمون ما يبداش عندك انت تارجت نتاعك، الفيزيون نتاعك، والفيزيون ماهيش الهدف. الفيزيون انا وين نحب نمشي، انا شنو نحب نوصل، انا الفيزيون نتاعي شنو، حياتي شنو نحب تولي. باش نوصل للفيزيون هذيك، واذا كان نجم نخلط نوصل معناتها اللي بعدها اللي هي لا ميسيون دو في. دونك عندي دي ميني اوبجيكتيف، عندي دي ميني اوبجيكتيف، اوبجيكتيف نتاع الجمعه الجايه، اوبجيكتيف نتاع الشهر، اوبجيكتيف نتاع 6 شهور، اوبجيكتيف نتاع عام، اوبجيكتيف نتاع كذا. كي نحدد انا اهدافي ونحط النيه نتاعي واضحه، الفيزيون التارجت نتاعي وين باش نمشي له، سي بون جو سوي دون لا لينيو دو مير، يعني وين جو في تيري ديريكتومون في البلاصه اللي انا نحب نمشي لها. دونك شنو باش يصير لي هكاكا وقتها طاقتي باش تكون عاليه. علاش طاقتي باش تكون عاليه؟ خاطر باش نكون اورينتي سوليوشن، عندي الهدف قدامي، مانيش نخمم في المشكله، نخمم في الهدف. دونك طونك نخمم في الهدف، طونك لي سوليوشن باش يجيوني، طونك لي فيزيون باش تجيني، طونك مسارات الوعي باش تتحل، طونك كالغشوات باش تتنحى. قد ما انا كونسونطري، قد ما انا ما عادش باش يهمني في اكس وفي ايغريك وفي زاد، قد ما انا مسكر على روحي سي بون، عارف روحي وين باش نمشي، عارف روحي سي كوا مون اوبجيكتيف. يعني سوبوزون كيما قلت لكم قبيليكا حكايه لي بيرسون توكسيك، يقول لك فما شكون قال لي بيرسون توكسيك، فما شكون قال لي لي بيرسون كي ايميت دي جوجمون، لي بيرسون كي سون باسيف، الكل انت تو ايمي عليه ان جوجمون. لو جوجمون هذاك دي كو تو ايمي ان جوجمون ديريكتومون العقاب يجيك، ديريكتومون معناتها ديريكتومون تو تسون مال. لاحظ على روحك انت في حياتك، غزرت لعرفك، قلت هالكذا هذايا اللي ديما يعمل هكا، غزرت لراجلك، غزرت لولدك، غزرت لجارتك، غزرت لصاحبتك، و tu as émis un jugement directement, tu as des émotions négatives. Et وقت اللي تجيني اون ايموشن نيجاتيف فورسيمون يا اما يكون عندي ان كومبورتمون نيجاتيف، يا اما افكاري باش تولي نيجاتيف، اي دونك فورسيمون طاقتي باش تولي نيجاتيف، جو في رونتري دون سيت بوكل لا. اي انكور فما حاجه اخرى، لي بيرسون كي سو بوز ترو دو كيسيون، شبيني انا هكا، علاش انا صار لي هكا، اللي هكا معناها هكا، وندخل فكا لو سيركل فيسيو، ونعاود نمشي للفوتور، ونعاود نرجع للباسي والبريزون ننساه، وانا فك السيركل فيسيو، ونسال في السؤالات ونكرر ونعاود اتسيتيرا. وهيك السؤالات اللي تسالوهم ما همش السؤالات اللي باش يقدم بيك القدام، السؤالات هذوكم ça veut dire que tu es dans la non acceptation. انا شبيني توا هكا، انا شبيني نخمم هكا، يا ربي علاش نحس هكا، يا تشبيني انا ديما نخمم وما نعملش، شبيني انا هكا، شبيني انا هكا، علاش انا هكا. شفتوا هذوما الاسئله اللي تخليكم vous tournez en rond dans ce cercle vicieux، دور في نفس السيركل، هكا هبط، يا اما تمشي للفوتور، تمشي للخوف، يا اما ترجع للي بليسور. كيف ما قالت لي واحده لي بليسور du passé، donc elle est en train de vivre dans le passé. Et forcément هذايا الكل باش يهدر لك طاقتك. طونك طاقتك مهدوره، طونك tu ne pourras pas voir clair، tu ne pourras pas avoir une vision، tu ne pourras pas avoir des objectifs، وهما الكلهم مربوطين كالسلسله. اذا كان حلقه من السلسله هذيك اتنحات راهو معناتها tu ne peux pas arriver jusqu'au bout du fil. فهمتوا توا؟ donc وني بربي si vous les personnes qui ont dit les personnes toxiques، les personnes كذا، assurez-vous اول حاجه que c'est pas vous qui êtes des personnes toxiques، parce que c'est facile de dire ça, c'est une personne toxique, mais il se peut que ce soit toi qui soit toxique à des moments donnés. Donc les moments quand tu es toxique, l'autre personne bien sûr elle va émettre la même énergie que donc forcément tu vas la voir toxique et tu vas sortir
de ta responsabilité et dire cette personne-là, elle est toxique. Et il se peut que tu es dans la non-acceptation بمرحلة الوعي نتاع la personne هذيك ولا بالمشاعر نتاع البيرسون هذيك. دونك انت ماكش متقبل مرحلة الوعي نتاعو اللي هو في مرحلة وعي منخفضة. Donc tu vas émettre un jugement, ça c'est une personne toxique, elle est en train de me gâcher ma vie. Et là tu vas rentrer en boucle باش تحط اللوم الكل على لا بيرسون هذيك. اور كيف ما قلت لكم في الفيديو نتاع البارح ولا ود البارح، طاقة الانسان الايجابي معناه اذا كان انت انسان ايجابي الطاقة نتاعك البو تطلع الطاقة الاخرى، مش انت تهبط للطاقة الاخرى. يعني انت كانك كي تقعد مع انسان كي ني با معناتها soi-disant il est toxique ولا passif ولا comment ولا il émet des jugements كيف ما قلتوا، الحاجة c'est que انت سمحت له انه يسحب لك طاقتك وخليته هو يدخل، عود انت تطلعه هو هبطك. وهذا الكل يصير بالاكسبتاسيون. lorsque vous acceptez والاكسبتاسيون نعاود ونقول الاكسبتاسيون سي با اني لو فات التقبل مش معناها اني موافق على الكومبورتمون. انت ماكش موافق على هو كيفاش يتصرف، على هو كيفاش يتعامل، على هو كيفاش يقول، كيفاش يتكلم، كومون يسو كومبورت، كومون يجير سا في، سي اوكي. مي انت متقبلو تل كيلي مالغري كو انت ماكش موافق. بربي اون فوا بور توت كي خاطر ديما يقولوا لي كيفاش نتقبل هو يفي كوم سا، اوكي هو يفي كوم سا تقبلو تل كيلي. كيف ما شبيك متقبل اللي فما الشمس وفما المطر وفما الليل وفما الصحاب وفما تراب وفما شجرة، هذا الكل متقبله. انت متقبل l'existence des anges، متقبل l'existence des démons، mais en contrepartie ماكش متقبل la nature humaine qu'une personne soit différente de toi، والا مرحلة الوعي نتاعها ماهيش كيما مرحلة الوعي نتاعك، والا هو الانسان هذاك يلبس هكاكا وانت ما تحبش تلبس هكاكا. شنو المشكلة؟ المشكلة انه ما نفرقوش بين التقبل واني نكون موافق على الكومبورتمون. مثلا انت tu dis que cette personne elle a un comportement qui est assez méchant، elle parle méchamment، elle dit du mal des autres مثلا، son comportement il te déplaît، ok، mais ça ne veut pas dire que انت ما تتقبلهاش خاطر هي elle existe. Donc comme il existe le bien il existe le mal. Donc vous voyez c'est comme ça. Donc la clé de toute chose c'est التقبل. C'est comme ton fils quand il vient faire ton fils quand هو صغير مثلا وتلقاه يعمل une bêtise وانت ترى فيه باش يعمل une bêtise وتبدا تشوفه هكا وتبدا تضحك خاطر عرفته شنو باش يعمل، comment il va réagir. نفسه هو نفسه ولدك وقت اللي يكبر à 15 ans et il fait une bêtise، وقتها كي كان صغير كنت تضحك عليه خاطر عرفته كيفاش باش يتصرف، وعلاج دو 15 ans باش تولي تعيط وتصيح وشبيك وكذا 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 وكذا. et tu vas agir de façon vraiment très très désagréable pour une faute اللي انت عرفته باش يعملها. مثلا لو فات انه فطر وما لمش مثلا البلاصه ولا حاجه، or que كان تجي تشوف c'est de ta faute avant que ça soit la sienne، خاطر الوقت اللي هو صغير انت ما علمتوش يعمل هكاكا. دونك ما تجيش تلوم عليه توا انه هو يعمل هكاكا، دونك تقبله وتقبل الخطا نتاعك. مي اون فيت احنا اون ناريف با مش نتقبلوا الاخرين خاطر ما حناش متقبلين رواحنا، ما حناش متقبلين لي ديفو نتاعنا، ما حناش متقبلين اخطائنا، ما حناش متقبلين هذايا الكل. دايوغ يا كيلكان زاده في لي ريبونس نتاعها حطت لي لا بيرفكسيون، قالت لي انا نحب نعمل يلزمني كل شيء نعمله بالكدا معناها كي tout soit parfait. Donc du coup juste pour vous dire, le perfectionnisme ça n'existe pas, il y a pas ça n'existe pas, c'est un mot qui a été inventé par l'ego d'une personne, d'accord, parce que être dans la perfection c'est être dans l'ego et personne n'est parfait, il n'y a que Dieu qui soit parfait. d'accord. donc نحيوه هذه الكلمه والمعتقد هذه نتاع لو بيرفكسيونيزم، نحيوه من مخكم خاطر هذيك من اكثر الحاجات اللي تهدر الطاقه نتاعنا. به
Est-ce que vous avez des questions par rapport à ça? Et je vais me rappeler si j'ai zappé un truc ou là j'ai oublié un truc. Donc انا علاش قلت لكم il faut impérativement اللي باش يكتب لي ريبونس هو اكثر انسان باش يستفاد من من سكو جو في دير après ça. علاش؟ على خاطر انت لو فات انك كتبت لي ريبونس فما كيفاش نقول لكم ان بروسيسوس صار في مخكم في اللحظه هذيك اللي كتبتوا فيها قداش الدوغري نتاع اهدار الطاقه نتاعكم وشنو هي اكثر حاجه قاعده تهدر لك في طاقتك. دونك فما ان بروسيسوس صار انكونسيامون ou avec les réponses pour les personnes qui vont plus s'appliquer que les personnes qui ont voulu répondre ou répondre pour vraiment s'autoriser à nous il épargne son énergie dans quelque chose qui vaut la peine. Il va vraiment commencer à voir les résultats à partir des prochains jours, mais à condition qu'il commence à mettre en pratique tout ce qu'on vient de dire. Donc notre incapacité à avoir une vision هكايا une grande ligne وين انا نحب نوصل من اكثر الحاجات اللي تهدر لك طاقتك. من اكثر الحاجات اللي تهدر لك طاقتك انك تدخل في معركه ما هيش معركتك par rapport aux autres, par rapport aux gens, par rapport à X, par rapport à Y. Le fait انك فما وحده قالت لي c'est une réponse qui m'a marqué. قالت لي mon mari il a été en fait ما نعرفش يقول لي ما نجمش يروح vu les circonstances et tout. Apparemment il est coincé à l'étranger et puis elle a dû accoucher donc ولدت apparemment بعيد على رجلها هو il n'était pas là et tout. Donc c'est quelque chose qui l'a vraiment très qui l'a affecté معناها profondément. Et là ça se comprend, oui ça se comprend. Mais وقت اللي انت تكون مش اكثر من 20% من طاقتك مهدوره في الحاجه هذه tu ne seras pas aussi affecté aussi profondément. علاش؟ على خاطر انت تبدا غنيه، تبدا اش معناها غنيه يعني لي ريزيرفوار نتاعك الكل مليانين، يعني قيمتك مستمدتها من السورس نتاعك، مشرجيه روحك كومبليتمون اي كوم يلفو كومون كيف ما كنا نحكيو قداش من مره انك ديما تكون شرية، ديما تكون هكا ديما غنية بربي، ديما قيمتك تستمدها من السخص نتاعك ما تستمدهاش من العباد، ديما اللي يجي سي بيان ما عنديش طاقات احتياج. طاقة الاحتياج هي وطاقة الفقر وذبذبات الفقر والاحتياج اللي حكينا عليهم قداش من مرة هما اللي خليونا طاقتنا ما هيش عنا، طاقتنا مهدورة، طاقتنا ماشية في dans plusieurs sens. Il y a une autre personne زي ذكرت قالت لي أنا طاقتي الكل ماشية في المرض نتاعي. Donc cette personne là si elle me regarde نحب نقولها خلي طاقتك الكل في الفيزيون نتاعك، الفيزيون نتاعك تكون الصحة مش المرض. يعني انت كي تركيزك الكل شفت انت كي قلت لي انا طاقتي الكل ماشيه في المرض نتاعي، انا نقول لك انت طاقتك الكل هزها للصحه. كيفاش تهزها للصحه؟ بتركيزك على الصحه. يعني حط تارجت قدامك انا جو في الي ميو، انا جو في اتر بيان، انا عندي هذه لاباس، عندي هذه لاباس، عندي كذا لاباس، عندي كذا لاباس. سي جوست اون بارتي مثلا دو مون كور كي est malade، ولا سي جوست اون بيتيت مالادي. quel que soit التسميات، quel que soit الطبيب شنو قال، فما ربي. دونك فما ربي اللي هو الله أكبر على كل شيء، الله أكبر على المرض، الله أكبر على الفلوس، الله أكبر على عرفك في الخدمة، الله أكبر على راجلك اللي كذا، الله أكبر على لا بيرسون كي تتريت لي بيرسون اللي قالوا لي نو سوم دون اون ريلاسيون توكسيك. دونك الله أكبر من الريلاسيون هذيك ومن لا بيرسون توكسيك. كي تحط أنت الله أكبر من الفلوس تكبر ربي على كل حاجة تحس روحك غنية. دونك الله اكبر علاش؟ على خاطر انا الصحه من عند ربي مش من عند الطبيب. دونك انا كي نهز تركيزي الكل الطاقه اللي نقول انا حاطتها في المرض نقول انا حاطتها في الصحه. كيفاش حاطتها في الصحه؟ يعني تركيزي على الهدف نتاعي اني نكون بصحه جيده، اني نبرأ.
دونك نفعل اسم الله البارئ، نفعل اسم الله الشافي، اي سي كوم سا انت تهز تركيزك من المرض للصحه. الصحه حط فيزيون نتاعي في التارجت نتاعي هي الصحه، لوبجيكتيف نتاعي هي الصحه. جو سوي اورينتي سوليوشن، جو نو سوي با اورينتي بروبليم. يعني تركيزي وين باش نحطه؟ باش نحطه على وين نحب نوصل، ولا باش نحطه على الحاله الخايبه اللي اكطوالمون انت فيها؟ لا، نحطه على وين انا نحب نوصل. داكوغ؟ دونك ان شاء الله نكون تفكرت ابوبري لي ريبونس جينيراليست الكل. اللي قالت لي فوالا فما شكون قالت لي الخدمه نحسها je sais pas, apparemment il n'est pas épanoui dans ce qu'il fait dans sa vie وكل شيء. شوف اللي عنده مشكله في الخدمه ويحس روحه طاقته مهدوره في الخدمه وهو مش فرحان في الخدمه هذيك، je vais te poser une seule question. انت كانت financièrement tu peux te passer de cette خدمة ولا tu ne peux pas te passer de ce travail là؟ هذه أول حاجة. parce que si financièrement tu ne peux pas t'en passer tu vas rester في الخدمة هذه. financièrement tu peux t'en passer اخرج منها الخدمة هذه اللي تهدرك في طاقتك. ثاني حاجة، إذا كان أنت financièrement c'est pas possible pour toi باش إنك تخرج من الخدمة هذه، أوكي خليها الخدمه هذه ما متركزش عليها، ركز على الحاجه اللي انت تحب تعملها. امشي اخدم ليكزارسيس تاع ليكيغاي comment trouver sa mission de vie et ça va t'ouvrir beaucoup de portes sur les choses que tu peux faire. donc tu peux soit commencer par faire مثلا des formations à côté في الحاجه اللي انت تحب تولي تخدم فيها، والا تبدا يعيشك هيفا، عيشك avec un grand plaisir. والا تحب انت مثلا عندك اون باسيون، تحب ديسان، تحب ديكوراسيون، تحب عملين الحلو، تحب التطيب، اي حاجه tu peux commencer à faire ça مثلا en weekend ولا في لي زور اللي انت ما تخدمش فيهم. et tu peux commencer à faire ça en parallèle avec خدمتك بشويه ومن بعد وقت اللي سي بون تحس لو بروجي نتاعك il va commencer à décoller، لميت شويه فلوس من الخدمه اللي انت تخدم فيها اي تو، دونك لا tu peux t'en passer من الخدمه اللي انت فيها. مي انت على قد ما انت في الخدمه هذيك حاطه لوبجيكتيف قدامك، الفيزيون نتاعك قدامك، عارفه روحك وين تحب تمشي، دونك دوكو ما عادش تبدا مركزه على الخنقه اللي انت فيها وسط الخدمه. مي انت عارفه روحك اللي انت جوست قاعده في الخدمه خاطر عندك لوبجيكتيف هذاك اللي انت باش توصل له. هكاك طاقتك ما تكونش مهدوره في الحاجه هذيك، ما تكون انفستي في الحاجه اللي باش توصلك لي زوبجيكتيف نتاعك للفيزيون نتاعك. Voilà. Ah, Mariuma, je pense que c'était toi, hein? Alors, est-ce que vous avez des questions, les chéris? استنى بربي نلوج على شكون اللي صلحت لي قبيليك. فردوس ولا الفردوس، اسمح لي de toute façon اسفك. merci beaucoup de m'avoir corrigé tout à l'heure ma chérie. Merci Kiné. Alors salut Amoura, merci Olfa, salut. Alors est-ce que vous avez des questions par rapport à ça? Alors juste باش نقول لكم حاجه اللي la personne, je ne sais pas si elle est là ou non, la personne qui a dit plutôt elle est bloquée dans les blessures du passé. Alors ma chérie, il faut vraiment que tu te fasses suivre, tu te fasses accompagner par de préférence un coach, par un psy dans ce cas-là. كيف les personnes اللي عندهم مشكلة في الخدمة زيدا كيف وهوني là en répondant à ces questions vous allez pouvoir savoir si vous avez vraiment besoin d'être accompagné ou non. Voilà, vous allez prendre votre envol. Oui, et j'ai commencé à faire des formations en ligne. Bravo ma chérie, bravo, c'est très bien. ربي معاك وربي يوفقك وزينك بالحق. سك غصب وعيشك ça me fait énormément plaisir ونحمد ربي ونشكره اللي استخدمني في الخير هذيا que voilà je puisse vous aider. merci beaucoup, merci à toi ma chérie، ممتنة ليك على الاخر.
parce que ça me fait énormément plaisir lorsque lorsque j'ai vos retours au moins ما معناتها او طاقتي ماهيش مهدوره في الواحد mais je pense que ça fait partie de ma mission de vie donc voilà. دونك سي امبورطون راهي طاقتكم اللي امبورطون طاقتكم راهي موجوده باش تهزكم للاحسن نسخه فيكم باش تهزكم لاعلى الدرجات باش تهزكم باش تهزكم باش تهزنا الكل معناها طاقتنا الكل باش تهزنا لل شنو نقول يا ربي معناتها لأن نحقوا الحاجات اللي تخلقنا ولا اللي جينا على خاطرهم للأرض هذه اللي جينا على خاطرهم معناتها للاكسبيريونس تيغستر هذه احنا ارواح وقت اللي ربي اختارنا وقت اللي ربي اخلقنا احنا اخترنا ان نهبطوا pour vivre cette expérience là راهو احنا nous avons choisi nos parents nos enfants ils nous ont choisi يعني ما فماش حاجه في الدنيا هذه حقيقه معناها بربي اذا كان انت نهار تقلقت من عائلتك خاطر فما زيد تفكر توا حاجه فما شكون قال لي لا فامي راهو اذا كان انت نهار تقلقت من عائلتك راهو اعرف اللي انت ما الغير الوقت اللي قبل ما ربي يهبطنا للارض ويحط لنا غشاوه باش ننساو اللي ننساو شنو باش يصير ونعاودوا نعيشوا الاكسبيريونس ونعديو الامتحان. اما راهو انت كي هبطت سور تير راك tu as choisi tes parents tu les as choisi pour une raison bien déterminée. donc وقت اللي قلقوك في حاجه accepte les وزعما اسال زعما شنو الحاجه اللي قلقتني كان تعرف شنو qu'est-ce qu'il y a derrière القلق derrière cette émotion. وديما نقول لكم l'émotion c'est votre thermomètre. l'émotion راهي جايه باش تنبهك الحاجه باش تقول لك هذه الشيء لازمك تعمل ولا هاي المشكله المشكله وين. نحبك برشا حتى نحبك برشا. est-ce qu'on peut avoir la vision de trouver l'ikigai? Oui, bien sûr. شوف عزيزتي, je sais pas si tu l'as fait ولا لا معانا, mais في الpériode de confinement on a fait beaucoup de live dans ce sens. donc femme sur ma chaîne YouTube il est enregistré اسمها comment trouver ma mission de vie. donc va sur ma chaîne YouTube et si vous n'êtes pas abonné à ma chaîne YouTube ربي abonnez-vous, ça me ferait énormément plaisir والله. تتلقاها عزيزتي. دونك بلقيس محلى اسمك به فتون. كيفاش النجم نسخرها طاقتي هذه اللي نحس روحي عندي طاقه لكن نحسها منيش نستفاد منها. ان فيت طاقتك تحطها وقت اللي تو اوردر يقول لك لو ميور انفستيسمون سي تون انفستيسمون في روحك. يعني الانفستيسمون في روحك سواء تمشي تعمل دي فورماسيون pour améliorer tes compétences في الحاجات اللي تحب توصل لهم في الحاجات اللي تحب تحسنهم. soit tu vas te faire accompagner par un coach pour حتى راهو يجي نقول لكم حاجه راهو se faire accompagner العباد ماشي في بالها ما انا je ne me fais accompagner que lorsque j'ai un problème dans ma vie. non, même pour atteindre mes objectifs, pour savoir quels sont mes objectifs, باش نعرف روحي انا وين نحب نوصل, انا شنو ما لي ريسورس اللي عندي وانا ما في باليش بهم. راهو faites vous accompagner بالحق معناتها راهو انت ما نحكي لكمش معناتها لي في que ça va vous faire. اليوم الصباح je pense que Monet n'est pas avec nous, mais اليوم الصباح معناتها une de mes coachés après la séance on a passé يظهر لي ساعه غير ربع من بعد on restait هكا بابوتي وكهو كملنا الخدمه كل شيء on est resté papoter et je n'avais pas de rendez-vous بعدها. donc j'ai vu بالحق والله العظيم j'ai vu une autre version de la personne. معناتها c'est vrai que احنا ça fait un bon bout de temps اللي نخدموا mais vraiment je sais pas معناتها les personnes بالحق qui se font accompagner sont les meilleures personnes pour vous dire les résultats qu'ils peuvent avoir sur eux-mêmes sur اليوم قالت لي انا نحس في روحي اكتشف معناتها je suis connectée à moi-même. اكتشفت روحي جديدة ولا اللي ما كنتش نعرفها ولا je sais pas comment est-ce qu'elle me l'a dit. معناتها c'était طاقة ياسر قوية.
دونك مريوم احسن انفستيسمون هو الانفستيسمون اللي تعملوا في روحك، الانفستيسمون اللي تعملوا في طاقتك، الانفستيسمون اللي تعملوا انك تحسن من روحك، انك تحسن من لي كومبيتونس نتاعك، الانفستيسمون اللي تعملوا في روحك في حاجات تخليك توصل للزوبجيكتيف نتاعك، توصل للحاجات اللي تحبها، تتعلم مهاره جديده تعاونك مثلا في avoir ton propre projet etc. être une meilleure version de toi-même, dépasser tes limites خاطر on a tous des limites, dépasser tes blessures حاجات هذوكم. هذاك كيفاش تو انفستي طاقتك انفستي لا في روحك وفي في روحك en premier lieu، وبعد dans deuxième lieu في الحاجات اللي انت تعلي لك طاقتك. يعني مثلا انت quand tu vois tu fais plaisir aux autres من غير ما تتعب روحك fais-le. يعني quand tu trouves que il y a un cours اللي لقيته باش يطور منك ولا حاجه fais-le, une formation fais-la, fais du sport, fais de la cuisine من اكثر الحاجات اللي تعلي الطاقه. اقرا كتب, fais-toi accompagner, voilà c'est ce genre de choses. كلامك ياسر يشجعني ويعطيني روح. الحمد لله يا ربي الحمد لله. عايشك وداد عايشك. Alors les chéris, est-ce que y a d'autres questions? Alors juste je نقول لكم حاجه زيده. ce soir méditez, faites de la méditation. حطيت لكم الميديتاسيون اللي تنجموا تعملوها اليوم في الان ستوري. وفي وسط الميديتاسيون هذيك وقت اللي انا نقول لكم في الميديتاسيون ميديتاسيون غيدي اللي ما يعرفش كي انا نقول لكم فك لي زافيرماسيون اللي تقولوا فيهم انتوما فو بوفي ايميتر فوز انتونسيون، يعني ترميو النوايا نتاعكم بور سيت نوفيل. وهي سبحان الله اون نوفيل لون وعام هجري جديد. دونك سا تومب بيان. دونك اكريفي vos اوبجيكتيف، اكتبوا النوايا نتاعكم، عاملوا صدقه ولو بشق تمره ولو حتى بكلمة طيبة، معناتها بكلمة معناتها كلمة باهية مع فو بروش، حد عاونك اعطيه كلمة باهية. كيف ما مثلا مريم توا صدقه كي قالت لي انت مثلا كلامك ياسر حلو وياسر يشجعني. انا توا كي خرجت نعاونتكم معناتها وكونت لا دي بيرسون كي سان معناتها حبيت جوست نقول لكم انه الصدقه ماهيش اونيكمون بالفلوس ولا بانك تعطي، حتى لو فات انك تعطي حب، تعطي ان سورير، تعطي ان اسبوار، تعطي كلمه باهيه، تمد كاسمي للعبد اللي قاعد بحذاك. هذه الكل راهو معناتها يدخل في النفس تحت معناتها منظومه الصدقه. كلمه باهيه حتى لروحك، حتى النفس قبل ما تكون للعباد. بربي ابعدوا على لي جوجمون. راهو لي جوجمون اكثر حاجه تهدر الطاقات. ابعدوا على لي جوجمون، ابعدوا على المقارنه، ابعدوا على العيش في الماضي. عيش اللحظه الآنية، عيش في الحاضر. لا ميديتاسيون تعلمكم انكم تعيشوا في الحاضر، ما تدخلش في معركه ما هيش معركتك. اسال روحك قبل ما تلقى روحك باش تندفع في الحاجه ديك. اسال روحك ça va me faire quoi, ça va me ramener à quoi. واذا كان جاتك اون ريبونس نتاع صوت الايجو باش يقولك كرامتي، ولا باش يقولك باش نصلح هذاك عوج، ولا باش يقولك شنو نقول لك اخر هو، ولا باش يقولك هذاك شنو لازم يصير، لي ردوا بالكم تدخلوا تحت منظومه الوعي الجمعي اللي هما سوسون دي بالانسي اللي ياخذوا لك من طاقتك. كما قلت لكم لي بالانسي بندولات الطاقه سي كوم سا، معناتها سي اون ديري حاجه تمشي هكا وهكا وهكا وهكا. إلزوسي معناها يعمل هكا ان موفمون هكا ويبدا يمشي ويجي يمشي ويجي يمشي ويجي وياخذ لك طاقتك وياخذ لك طاقتك. وين يا با كان سول بالانسي. دونك d'ailleurs كان ça vous intéresse بندولات الطاقه ولا لي بالانسي، j'ai un cours dans ce sens. donc مي مازلت ما نعرفش وقتاش باش نعملو. voilà. Donc n'oubliez pas, n'oubliez pas votre méditation ce soir. N'oubliez pas d'émettre vos intentions. N'oubliez pas de كتابة الأهداف نتاعكم، كتابة النوايا. قبل هذه الكل اعملوا ان بان دو سيل إذا كان تحبوا.
شو نقول لكم آخر. Voilà. S'il vous plaît, quelle notion sur la loi de l'attraction, s'il vous plaît, quelques notions sur la loi de l'attraction de Joseph Murphy. En fait, c'est pas lié à Joseph Murphy, voilà, à X, voilà, à Y, la loi de l'attraction. La loi de l'attraction, ben, هنا عندي كور راني قاعده نحضر فيه على la loi de l'attraction. La loi de l'attraction راهو c'est pas comme vous pouvez le voir, voilà, l'écouter sur les films, voilà, sur les vidéos, le fait de visuel. OK, c'est vrai visualiser, c'est vrai être طاقتك عاليه وكل شيء، mais فيه برشا طاقه، برشا خدمه على الطاقه، برشا خدمه على لي شاكرا. خاطر اول حاجه تخلينا نجم ماتيغ لي الحاجات لينا هي انك تكون طاقتك نظيفه، لي شاكرا نتاعك محلولين، لي شاكرا نتاعك الينيي، الايغو نتاعك ميتريزي، surtout l'ego qui soit maîtrisé. Tu ne peux pas être dans le jugement, la comparaison، تشكي تبكي مش عاجبك حتى شيء et tu veux que la loi de l'attraction elle marche. Elle va marcher, mais elle va marcher dans le négatif pas dans le positif. Donc la loi de l'attraction أول notion إنك ما تغاديش الإيجو نتاعك، طاقتك ديما نظيفة، عندك une vision exacte et précise de ce que tu veux et non pas de ce que tu ne veux pas. La majorité des personnes, elles sont focalisées sur ce qu'elles ne veulent pas ولا sur ce qu'elles veulent éviter. يعني على المشكل اللي هو مخنوق، هو فدت، هو ما عندوش كذا، هو ما عندوش فلوس، هو ما عندهش راجل، هي ما خذتش راجل، هي ما لقاش خدمه، ندرا شنو. دونك فوكاليزي على ce qu'il ne veut pas. Donc انت وقت تبدا انت فوكاليزي على ce que tu ne veux pas, tu ne vas attirer que ce que tu ne veux pas. Alors que quand tu as des objectifs bien déterminés هكا qui sont clairs et nets en affirmatif، تعمل méditation تاعك، تعمل visualisation les 10 dernières minutes avant de t'endormir وقت اللي يبدا مخك في l'état alpha، un état de conscience modifié. C'est comme si on dirait que tu vas rentrer en état d'hypnose. في اللحظة هذيك tu peux soit poser une question, soit te visualiser ou انت مشاعر مرتفعة اللي انت tu es en train de vraiment vivre ton objectif. Tu es là, tu as effectué ton objectif et tu fais cette visualisation. ما تخليش مخك يهزك bien sûr الحاجات الأخرى، directement tu t'endors. Et ce qui se passe passer, c'est que entre ton inconscient et l'univers, il y aura des échanges. الطاقة نتاعك لازمها تكون نظيفة وبرشا حاجات elles sont liées à nos chakras. فما زادا اون بارتي معناتها على لا ماتريس اللي هي اكبر من لي بالانسي اللي كنت نحكي عليهم توا. دونك فوالا. دونك عزيزتي ما يتقالوش في هكا كلكو نوسيون، مي هاني قلت لك عطيتك لي نوسيون لي بلو غروند نوسيون. وقد ما خذها قاعده، قد ما وعيك يعلى قد ما الجذب نتاعك يعلى. دونك خلي روحك ديما sur des vibrations positives. قد ما تكون dans des vibrations positives قد ما الحاجات اللي تجيك positive. Et n'oubliez pas de s'abonner à votre chaîne YouTube. Et un بوزيلك مريوم عايشك. Chakra, un synonyme s'il vous plaît. J'ai pas compris. Ah, c'est quoi un chakra? Ah, d'accord. Les chakras هما مداخل الطاقة في الجسد نتاعنا. يعني عندنا 7 chakras principal وعندنا d'autres chakras. يعني احنا عندنا le corps physique وعندنا des corps éthériques معناتها des corps invisibles اللي هما طاقيين، معناها اجساد طاقيه، وعندنا دي شاكرا اللي هما مراكز الطاقه منين تدخل وتخرج الطاقه في البدن. Alors les chéris, voilà, il ne reste plus que 20 petites secondes. Tu peux nous proposer des livres. Les livres, عندي une playlist على chaîne YouTube اسمها e-books. تنجم عزيزتي تدخل لها وتلقى فيها tous les livres qui sont vraiment intéressants. Je vous embrasse très fort. خاطر اللايف باش يقص. باي باي.